الائي ڇا آهي لکيل خبر ناهي الائي ڪنهن جي پرچي ڪري پئي آ الائي دوا آهي الائي ڇا آهي الا توبه جيڪڏهن بابو پڙهائي پيو اسان جيڪڏهن پڙهون ها ٻه ٽي درجا ته اهو ڀلو ڪونه هو ته هينئر پرچي ته پڙهي وڃان هان الائي ڪنهن غريب جي دوا آهي الائي ڪنهن جو ڪا ٻني جا ڪاغذ آهن الائي گاڏي جا ڪاغذ آهن خبر ئي ناهي ڇا آهي اي الله آهن به ٻه پرچا هڪڙو به ناهي ڏسون ڪنهن جوان کان پڙهايون ته ڇا آهي لکيل ڏسون ڪو اچي ڏسون ڪو رستي تان ڪو يار ڪنهن کي منٿ ڪيون ٿا يار پڙهائي ڏسجو ها نه صاحب السلام عليڪم وعليڪم السلام ڇا حال خوش آهيو خير آ تان يار دعا تيار تان لڀو ته ٺاهوڪا ٿا يار تان پڙهيل آهيو نه ها بلڪل پڙهيل آهيان تان يار لڀو ته ٺاهوڪا ٿا يار هي پرچي آ اها مونکي پڙهي ٻڌايو ته ڪنهن جي آ ڪجهه به ناهي لکيل. سائين مان توهان کي ٿو چوان مهرباني ڪري پڙهي ٻڌايو ان ۾ ڇا آهي لکيل مهرباني ڪيو سائين ڪجهه به ناهي لکيل. ادا توهان کي عرض ٿو ڪيان مهرباني ڪري هي ڪنهن جي ته پرچي آهي نه ايترو ته مون کي خبر آهي انڌو ته ڪونه آهيان يا توهان انڌا آهيو نه نه هي ڏسو ليڪا نڪتل آهن ڪونه نڪتل بابا ليڪا نڪتل هن ۾ يار ڪجهه به ناهي لکيل. يار خدا جو قسم تان پڙهيل آهيو اي بي اي بي ايف آهين يا جيڪو به آهين جيڪو مهرباني ڪري مونکي اهو قرب ڪري ٻڌا ته ان تي ڇا آهي لکيل ڪنهن کان به لکرا هي ڏس هي اکر ڪونهن پين جا لکيل هي ڏس لکيل آهن هي ڇا آهن لکيل به اهو مونکي ٻڌا اڙي ڄٽ ڄٽ نه مان ڦاسي ٿا وڃون رستي ۾ الا ڪجهه به ناهي لکيل. هل ٺهيو اها توهان کي نٿي پڙهڻ اچي ته ڀلا هي ٻڌايو ڇا آهي لکيل. ها ها پڙهي ويندس مسئلو ناهي مان توکي ڇو ٻڌايان. سائين مان توهان کي منٿ ڪئي توهان کي سلام ڪيو توهان کي ٻانهون ٻڌيم مون کي ٻڌاء مان توکي ڇو ٻڌايان. اڙي هي لکيل آ مان توکي ڇو ٻڌايان. تواري پڙهيل کان اسان بغير پڙهيل ڀلا آهيون. جيڪو ڏس نه آهي مان توکي ڇو هل هل ٻڌايان. پوء اسان وٽ به ٽيم نه آهي. يار ڦاسي وياسين خدا جو قسم. يار ڪمالا مان توکي ڇو ٻڌايان ڪجهه به ناهي لکيل. اڻ پڙهيل اسان ڇا ٿي سڀ کان بيوقوف آهن. السلام عليڪم ادا. وعليڪم السلام. وعليڪم السلام ادا خوش آهين خيريت چاڪ چڱو ادا پڙهيل آهيو. سر ڪجهه ته پڙهيل آهيون. ها هي ڇا آهي لکيل ادا. ڪجهه به ناهي لکيل بابا. هي ڪجهه به ناهي لکيل. چريو ئي جا هي ڏس پين جا ليڪا نڪتل آهن نه هي ڏس پين هلندي آهي نه پين جا ليڪا آهن پين جا ليڪا آهن يا نه هي ڏس پين جا ليڪا نڪتل ڪجهه به ناهي لکيل يا لکيل آهي ڪجهه نه ڪجهه پيا نه ڪجهه نه ڪجهه لکيل آهي مهرباني ڪري تون مونکي ٻڌائي ڇا آهي لکيل. ڪجهه به ناهي لکيل يار. هل ڀلا اهو ڪجهه به ناهي نٿو پڙهڻ اچئي مونکي خبر پئجي وئي ڀلا هي پڙهي ٻڌاء ڇا آهي. مان توکي ڇو ٻڌايان بابا. هي توکي مان منٿون ڪيم هي ٻانهون ٻڌن ماڻهو پڙهندو آ ڪنهن جي مدد ڪندو آ ڪنهن جي توکي ڇو ٻڌايان هي تنهنجي ڊگري ڪهڙي ڪم جي ڪهڙي قسم جو ماڻهو يار مهرباني ڪر ڪنهن جي امانت هوندي ڪا شي آ ڪا دوا هوندي ڪا پرچي ڪري آ ڪنهن جي. مان توکي ڇو ٻڌايان ڀاء. پاڻ هلون ٿا يار اسان وٽ ٽيم نه آهي. يار رستي تي بيهي ٿا رهو. يار تون کڻي هيڏا هاڻي اسان هيڏا پرچي کڻي اهو ڪهڙو طريقو آهي يار مان توکي منٿ ويٺو ٿو ڪيان ڪنهن جي امانت پڄي وڃي انهن تائين مان توکي ڇو ٻڌايان ڪجهه به ناهي لکيل هي مان انڌو آهيان معنيٰ منهنجون هي دلبن توکي مان انڌو آهيان ڏسان ويٺو ٿو پين سان لکيل آهن ڪجهه به ڪونهي لکيل وري هيڏانهن پيو پنهل چيو آهي ته مان توکي ڇو ٻڌايان هل هل رستو وٺ هل هل وڃان ٿو وڃان تواري ڊگرين کان هل تواري ڊگرين کان اسان اڻ پڙهيل ڀلا آهيون ڪهڙي پڙهيل مان ڦاسي وياسين خدا جو قسم ڪا شيء جي خبر هل اڳتي وري ڪو ٻيو ٿو ڏسان ادا السلام عليڪم وعليڪم السلام صاحب خوش آهيو ٺيڪ خوش آهيو خير آ صاحب مهرباني ڪري جيڪو آهي هي پرچي مونکي ملي آ رستي سان جي مونکي شڪ آهي ته ڪنهن جي دوا آهي يا ڪنهن جي ڪا شيء آهي هي مهرباني ڪري مونکي ٻڌائين ته لکيل ڇا آهي ڪنهن جي آهي ته مان ان کي پڄايان يار ٺيڪ آ ٺيڪ آ ڪو مسئلو نه آهي. ڪجهه به ناهي لکيل. صاحب ڪجهه لکيل آ صاحب هي اکر مان سڃاڻان ٿو پين سان لکيل آهن ڪجهه لکيل آهي. چاچا ڪجهه به ناهي لکيل. صاحب ڪجهه نه ڪجهه هن ۾ لکيل آ هي بال پين سان اکر لکيل آ هي ڇا لکيل آ هي لکيل ته آهن پر مونکي اهو ٻڌاء ته هن ۾ ڇا آهي لکيل ته مان هن کي ڏيان هي ڪهڙي شيء لکيل آهي هن ۾. چاچا ڪجهه به ناهي لکيل. ڪجهه به ناهي لکيل سر اهو ڀلا نٿو پڙهڻ اچيو توهان کي ڀلا هي پڙهي ٻڌايو مهرباني ڪيو. مان توکي ڇو ٻڌايان. سائين مان توهان کي منت ڪئي آ ته هي پڙهي مون کي ٻڌايو ته مان هي پرچي مالڪن تائين پڄايان مان توکي ڇو ٻڌايان ڊگري به حاصل ڪئي اٿئي ڪنهن جي مدد ڪبي آ. بابا مان توکي ڇو ٻڌايان. سائين ائين نه ڪيو مهرباني ڪري ٻڌايو ته مان ان کي ڏيان نه تان اهو ڪريو ته مان توکي ڇو ٻڌايان تان جي ڊگري ڪهڙي ڪم صاحب ائين نه ڪيو تعليم يافته ٿا لڳو ائين نه ڪيو عقل ڪيو تان مون کي هي ٻڌايو ته مان هن کي ڏيان پنهنجي شيء پنهنجو جيڪو آ هن نه ته هي ڪا هڪڙي شيء تي ته هن جو پار پتا لکيل هوندا نه. ڪجهه به ناهي لکيل. ڪيئن ڪجهه به ناهي لکيل سائين پين سان لڀن ويٺا ٿا ۽ ڪجهه به ناهي لکيل. ڪجهه به ناهي لکيل. ڀلا اهو توهان کي پڙهڻ نٿو اچي هي ته توهان کي پڙهڻ ايندو هوندو نه ڪجهه نه ڪجهه. صاحب مهرباني ڪيو ائين نه ڪيو جيڪڏهن توهان کي نٿو پڙهڻ اچي ته سنڌي ۾ توهان چئو توهان کي نٿو پڙهڻ اچي ته پوء توهان مهرباني ڪري رستو وٺي هلو توهان کي پنهنجو. مان توکي ڇو ٻڌايان. پڙهيل ئي ڪونه الائي ڇا. جنهن مهل ڏس مان توکي ڇو ٻڌايان ڪجهه به ڪونهي لکيل. تان وري ڊگرن سان اسان خالي ڀليا آهيون. هل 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 خدا جو قسم ڀلا والا اسان ڇا اڻ پڙهيل ٿياسين ٻن پنن جي ڪري هيترن ماڻهن کان پڇا ڪئي اڃا خبر ڪونهي اڃا ڪو جوان هوندو ڪنهن کي ته خبر هوندي ڏسان ٿو رستي سان ڪو نه ڪو اچي ويندو يار ڏسون ڪو جوان الله ڪري هٿ اچي وڃي صاحب او صاحب السلام عليڪم صاحب وعليڪم السلام صاحب لڳو ته پڙهيل لکيل ٿا مهرباني ڪري اسان کي هي ٻڌايو هي ڇا آهي لکيل هي ته سائين ڪجهه به ناهي لکيل سائين سائين عقل ڪيو سائين ڪجهه ناهي لکيل مان انڌو آهيان يا تان انڌا آهيو ڏسو توهان نه هي ڇا آهي ڪجهه به ناهي لکيل سائين ڪجهه به ناهي لکيل پين سان لکيل آ هي ڏسو ليڪا آهن نه نيري رنگ جا هي ڏس مان اڻ پڙهيل ضرور آهيان اها مونکي خبر آهي ته لکيل ڪجهه آهي پر ڇا لکيل آهي اها خبر نه آهي اهو مهرباني ڪري ٻڌايو ڪنهن جي پرچي آهي مونکي ڏيڻي آهي الائي ڪنهن جي ڪري آهي ان غريب ڏاڍو تڪليف ۾ هوندو. سائين هي ته ڪجهه به ناهي لکيل. سائين گهڻا پڙهيل آهيو؟ سر مان انٽر. انٽر؟ ڀلا هي ٻڌايو اها انٽر هوندي ڇا آهي؟ سر ڀلا تان هي ٻڌايو هي ڇا آهي لکيل؟ مان توکي ڇو ٻڌايان؟ سائين تان پڙهيل آهيو ڪنهن جي مدد ڪبي آ چڱائي هوندي آ ڪنهن جي مدد ڪرڻ مان توکي ڇو ٻڌايان مان توکي منت ويٺو ٿو ڪيان ته مهرباني ڪري هي ٻڌاء. سائين هن تي لکيل آ مان توکي ڇو ٻڌايان؟ سائين هن تي لکيل آ مان توکي ڇو ٻڌايان مون کي پنا مليا آهن ڪنهن غريب جا هوندا مهرباني ڪري مون کي ٻڌاء ته ڪنهن جو پار پتا ڇا آهي ڊريس ڪنهن جي ٻني ڪنهن جي دوا آهي ته مان ان کي ڏيان تون مان توکي ڇو ٻڌايان مان هي ڪجهه به ناهي لکيل من انڌا آهي تان ڀلا ڪري اکيون ٺارايون ان جا. سائين هڪڙو چڪر. هڪڙو چڪر ها سائين. ٺيڪ آ ٺيڪ آ تان جي به گهاٽي سر اسان ڏٺي سائين مهرباني الله خوش ڪندو ڏاڍي ڪوشش ڪئي سين اهو ئي لکيل آ پر تان نه ٿا مڃو هلي هلي هل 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 هي لکيل آ الله ڪيترا ماڻهو مان نه پڙهيم ته معنيٰ دنيا نه پڙهي هل ڪيترن همراهن کان پڇا ڪئي اٿم ڪو چئي ٿو ڪجهه به ناهي لکيل ڪو چئي ٿو مان توکي ڇو ٻڌايان هي ڊگريون هي ڇا ري خدا تعاليٰ جيڪر اسان ٻه ٽي درجا پڙهي وٺون ها ته ڀلو ڪونه هيو هاڻي تان ادا انصاف ڪجو ٺيڪ نه هاڻي ادا تان ئي ٻڌايو ٺيڪ نه هي ڪجهه به ناهي لکيل هي ڪجهه ته لکيل هوندو نه هو وري چئي ٿو ڪجهه به ناهي لکيل هي وري چوي ٿو مان توکي ڇو ٻڌايان اري ڪجهه ته لکيل آهي نه هاڻي تان انصاف ڪري ٻڌايو هن ۾ لکيل آهي يا نه هن ۾ لکيل ضرور آهي پر هاڻي ڏسون آهي ڪو جوان جو پٽ جيڪو وڊيو ۾ ڏسي ٻڌائي اسان کي ته هيٺان لکيل آهي يا نه لکيل آهي ٺيڪ آهي خبر پئجي ته ڪير آهي پڙهيل ٺيڪ خدا حافظ.